Want to speed up your language learning? Get access to all of our best PDF cheat sheets for free. Just click the link in the description and sign up for your free lifetime account right now. Hello. مرحبا. مرحبا. Good morning. صباح الخير. صباح الخير. Good evening. مساء الخير. مساء الخير. Good afternoon. مساء الخير. مساء الخير. Thank you. شكراً. شكراً. I'm sorry. أنا آسف. أنا آسف. Where is the bathroom? أين الحمام؟ أين الحمام؟ I'm good. أنا بخير. أنا بخير. How are you? كيف حالك؟ كيف حالك؟ Goodbye. مع السلامة. مع السلامة. Nice to meet you. تشرفنا. تشرفنا. Delicious. لذيذة. لذيذة. How much is this? بكم هذا؟ بكم هذا؟ I'm fine. أنا بخير. أنا بخير. Please write it down. من فضلك اكتبها. من فضلك اكتبها. Don't worry. لا تقلق. لا تقلق. It's okay. لا بأس. لا بأس. Please? لو سمحت. لو سمحت. Please forgive me. سامحني من فضلك. سامحني من فضلك. I really appreciate it. أقدر هذا كثيرا. أقدر هذا كثيرا. You're welcome. عفواً. عفواً. Make yourself at home. البيت بيتك. البيت بيتك. Long time no see. لم أراك منذ وقت طويل. لم أراك منذ وقت طويل. Sorry to keep you waiting. آسف لجعلك تنتظر. آسف لجعلك تنتظر. Wait a moment. انتظر دقيقة من فضلك. انتظر دقيقة من فضلك. Awesome. مذهل. مذهل. I like it. أنا أحبه. أنا أحبه. I don't like it. أنا لا أحبه. أنا لا أحبه. I went to New York on business. ذهبت إلى نيويورك في الأعمال التجارية. ذهبت إلى نيويورك في الأعمال التجارية. How many people are there in your family? كم عدد الأشخاص في عائلتك؟ كم عدد الأشخاص في عائلتك؟ I'll stay at the Central Hotel.
سوف أبقى في فندق سنترال. سوف أبقى في فندق سنترال. I'm here on business. أنا هنا في أعمال تجارية. أنا هنا في أعمال تجارية. What's this? ما هذا؟ ما هذا؟ What's the next stop? ما هي المحطة التالية؟ ما هي المحطة التالية؟ It looks great. يبدو رائعاً. يبدو رائعاً. Do you like it? هل يعجبك ذلك؟ هل يعجبك ذلك؟ I have a fever. عندي حمى. عندي حمى. How long will you stay? إلى متى ستبقى؟ إلى متى ستبقى؟ May I sit here? ممكن أجلس هنا؟ ممكن أجلس هنا؟ Thank you very much. شكرا جزيلا. شكرا جزيلا. What time is it? كم الساعة الآن؟ كم الساعة الآن؟ Really? حقاً؟ حقاً؟ It's difficult. إنه صعب. إنه صعب. I don't understand. أنا لا أفهم. أنا لا أفهم. Slower, please. أبطأ من فضلك. أبطأ من فضلك. Once again, please. مرة أخرى من فضلك. مرة أخرى من فضلك. Good night. تصبح على خير. تصبح على خير. How have you been? كيف كان حالك؟ كيف كان حالك؟ This is for you. هذا لك. هذا لك. How old are you? كم عمرك؟ كم عمرك؟ Help. النجدة. النجدة. Great work! Here's a reward. Speed up your language learning with our PDF lessons. Get all of our best PDF cheat sheets and ebooks for free. Just click the link in the description.